این طواف خانه پنجم فرضه. در اتدادای بچه‌م توفک با تاریخ اجتماعی ما بزرگ قایسینگلی مرس ورش دو بتیانداش شد. ای بنا میدونه نه اوجا تمامی نمودی آدمیزاد ای اوجا. آیا میدونید که وزن زیادتی سببگار بسیاری از بیماری ها می شود؟ اگر شما میخواهید که در مدت 30 تا 40 روز وزن خود را سبک کنید، شربتی گویم سالمی اختراع کردگیم که اگر وزن زیادتی شما را عذاب میدهد و زود خسته میشوید، پس داروهای طبیعی ما از حاجی محمد رسول ابراهیم زاده برای خرابشوی و سلامتی شما. رقم های ما در بالای اکران. دسترس کنید داروها به تمام گوشه و کنار تاجیکستان. من ببینید حج همین خیلی شما درک کنه که من آدما میگم که 5 وقت نماز میرن، هیچ کس تعریفش نمیکنه. طوری می نماز جمعه میخونن، هیچ کس مبارک بادش نمیکنه. طوری می همین حج یک تا ستون اسلام است. شما درست فهمید. اسلام خدا خواهد ای 5 تا ستون عبارت است. کلمه شهادت، 5 وقت نماز خوندن، روزه ماه شریف رمضان گرفتن، طواف خانه کعبه کردن، زکات دادن. این طواف خانه پنجم فرضه. در عمرت یک مرتبه میگه امام اعظم اگر در عمرش 50 سال خدا عمرت یک بار رفته کرده بیای ای گردن ساقط میشوه. این شرط نیست رکلام کردن گاو کشتن امسا گم کنه. برای چی آدمای حج نرفته سیان که اومده با خدا خواهد 500 تا تسبیح میارم یا قبچه خدا خواهد این محلانه گاو کشتن نکن، این محلانه گوسپند کشتن کن. این بدعته. در هیچ جای حج نیستگی نیست. یگان باب نکی حج که رفته اومدی خدا خواهد یا باره بانکراج شده مرده بره دنیا تا بروته مردم که جاش نیست. خیلی اومدی خدا خواهد شما هم چیز تامه کن نیای خونه. همین اومده امک جان خیر ای حج اومده جای مبارک یک دعا کنه گو دعا شگی و برفتنگی و بوسه کردن و طواف کردنش حرامه. یک وقتا یک جور دیدم همین آدسته هم کپا آدم ها گیتا سودیان ها این مبارک توبه کردم من گیرمش مبارک. این چی خیلی خلقه ما که مسلمانی حقیقی بشیم که ارگنال بشیم که این چیزها را گم بکنیم تمام مردم حاجی شده بیاید. همین تاثیر بعضی ها نرفته است که 5 میلیون 15 میلیون دبرم با 15 میلیون دیگه اینجا راسخود کردن کار بده. این دروغ این نیست در اینجاش. اومدی خدا خواهد خدا مبارکت کنه برو هم مسجد برو همجا ببینن شرط نیست خونه این اومده 150 تا آدم اینجا آچوری تستاده خدا خواهد اینجا این چیه این رکلام مشید رکلام مشوه شرک میشوه. پیغمبر گفتن که شرک دو گروه میشوه شرک الاکبری و شرک الاصغری. شرک اکبرش به خدا شرک آوردن. کسی که خدا نه بچه داره میگه زن داره میگه فرزند داره میگه دختر داره میگه نسبت اگر بهاتیه این شرک است. شرک اصغر میگه ریا و شرک کن. ریا خود نشونتی رکلامه مردم من تعریف کنن حاجیم گوان بالای وی برارنم توافم کنن زیارتم کنن گوی شرک ای. خدا دونه حج فرضی ای سنتی چی فرق داره؟ حج فرضی ای سنتی فرق شده همین حج که حج سنتی این سنت ای. اینجا دو تا فرض کتی حج سنتی اجرا میشه. احرام میبندن طواف میکنه خلاص. توی عرفات نه دیگه فرض ایستاده پیشنده. توی عرفات نون واجبا ایستاده قربانی کردن شیطون سنگ زدن این عمل ها نیست. این گردن ساقط نمیشه. این حاجی که سنتی کرده با یک مرتبه خدا دولتش زیاد کنه رفته فرضیه بجا بیاره ای گردن ساقط نیست. همدیمی یکم چی مثل فرض مثل دویم حکم شرعی احکام شریعت ای 8 چیز عبارت ای فرض واجب سنت مستحب مباح حرام مکروه مستکره. یکم فرض اجرا میکنی دویم واجب اجرا میکنی سوم این سطح سنت ای چهارم بعد مستحب. برای همین اول باید که فرض اداش کنی. البته خدا مبارک کنه خدا خواهد خانه بهترین همه زیارت کنه لیکن از یک بار دیگر در دوام عمرشون البته رفته حج فرض اجرا کنن بعد حقیقی حج میشوه.
салому алейкум бародари аз бачаи аэропорт бисёр бад хоҳиш карданд ки мо ин видеоро бикунем. нигоҳ кунем бародарое ки падар модаротон ай хонаи худо бармегарданд, аэропорт пеш возгирӣ мерен. нигоҳ кунед бародар баъзеош то хисру хиштомана қайсингил буда ки наозоидагиша мебурдай отададай бачима туфку ба тори хиштоманима бизгар қайсингилимара суворша дуо бити адашукуна ай ба намедонене уҷа тамоми намуди одамизотай уҷа меҳмонаам бисёруш бечора коригарои аэропорт мега ҳоҷи гарданои намиён гарданои ҳоҷиёра мекунанд сиёву кавуд ба тори эзорима бизгар ба тори ҷелакима бизгар мондафша биёй хонат ба бугу ба торе ки ҷоед ки мезга ҳамсоята сувор меша чӣ кор мекунам ба бикуна уҷа корхонаи давлатия уҷа тамоми намуди одамизота ай бай накунен итари ба худу изо намекашен шумо дафша браво усуда ба чӣ кореш мекунӣ бикая хона 20 кас нарохӣ бош ки бо худои дуя чӣ када боша баъзеша мебинӣ тоба кадам худо бо мо хеле дараи ростем. оё медонед ки вазни зиёдатӣ сабабгори бисёре аз бемориҳо мешавад? агар шумо мехоҳед ки дар муддати 30 то 40 рӯз вазни худро сабук кунед, шарбати гӯем солимӣ ихтироъ кардагием ки агар вазни зиёдатӣ шуморо азоб медиҳад ва зуд хаста мешавед, пас дороҳои табиии мо аз ҳоҷӣ муҳаммадрасули иброҳимзода барои харобшавӣ ва саломатии шумо. рақамҳои мо дар болои экран. дастафкаи доруҳо ба тамоми гӯшаву канори тоҷикистон.